በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ዜና ቤተ ክርስቲያን ጥበብ ይብራህ። ሰላም ዝኸበርኩም ተኻታተልቲ ቴሌቪዥን ጥበብ ይብራህ። ዝኸበረ መንፈሳዊ ሰላምታና እናቅረብና ዜና ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ሒዝና ለኩም ቀሪብና ኣለና ክትከታተሉ ብኽብሪ ንዕድም። ፈለማ አርእስተ ዜና ዓመታዊ ክብረ በዓል አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ኣብ መካነ ሕይወት አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ካቴድራል መቐለን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይን ብድምቀት ተኸቢሩ። መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ካብ 7 ኣህጉረ ስብከታት ትግራይ ዝተውፃፅኡ ምሁራን ምሩቃን ነገረ መለኮት መምህራነ ወንጌል መድረኽ ልዝብ መነቓቕሕን ምጥንኻርን ስብከተ ወንጌል ኣብ ዝብል ዘትዮም። ሃገረ ስብከት መቐለ ምስ ገዳም ብዙሃን ማርያም ዒላላ ቤተ ደናግል ቤተ ጥበብ ወህፃናት ሓድነት ገዳም ብሓባር ብምዃን ኣብ መቐለ ቤት ህንፀት ንዝርከቡ ተኣረምቲ ሕጊ ወገናት እንግዶት ምሳሕን ናይ መፀናንዒ መርሃ ግብርን ኣካይዶም። ሩሃማ ብዝብል ኣርእስቲ ብቤት ትምህርቲ ሰንበት ማሂደረ ስብሃት ቅድስተ ቅዱሳን ማርያም ጉጉሳ መቐለ መድረኽ ኪነ ጥበብ ተኻይዱ። ዓመታዊ ክብረ በዓል አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ኣብ መካነ ሕይወት አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ካቴድራል መቐለን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይን ብድምቀት ተኸቢሩ። በብዓመቱ 5 መጋቢት ጻድቕ ኣቦና አቡነ ገብረ መንፈስ ቅዱስ በዓል ዕረፍቶም ዝኽበረሉ ዕለት እዩ። ኣብ መበል 562 ዓመቶም ዝዓረፉ እንትኾኑ ኣብ ሕይወቶም ወንጌል እናሰበኹ ብጾምን ብጸሎትን ፈጣሪኦም ዘገልገሉ ቅዱስ ኣቦና እዮም። በብዓመቱ 5 መጋቢት ድማ በዓል ዕረፍቶም ብቅዱስ ቤተ ክርስቲያንና ብዝለዓለ ድምቀት ይኽበር። ኣብ መቐለ ካብቶም ቀዳሞትን ጥንታውያንን ኣብያተ ክርስቲያናት ሓደ ዝኾነ ኣብ መካነ ሕይወት አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ካቴድራል ብዝለዓለ ድምቀት ተኸቢሩ እዩ። ኣብቲ በዓል ድማ ብፁዕ ኣቡነ ኢሳይያስ ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት መቐለን፣ ብፁዕ ኣቡነ ዮሃንስ ሊቀ ጳጳስ ቅዱስ ፍሬሚናጦስ ኣባ ሰላማ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅን ብርከት ዝበሉ ሊቃውንተ ቤተ ክርስቲያንን ኣባላት ቤት ትምህርቲ ሰንበትን ምእመናን ህዝበ ክርስቲያን ተረኺቦም እዮም። ኣብቲ ክብረ በዓል ድማ ብሊቃውንተ ቤተ ክርስቲያንን ብኣባላት ቤት ትምህርቲ ሰንበትን ወረብ ቀሪቡ እዩ። ዕለቱ ዝተመልከተ ትምህርቲ ድማ ብመጋቢ ሐዲስ ሲራክ ገብረ ጻድቕ ተዋሂቡ እዩ። ብደም ክርስቶስ ተሓፀቡ እዮም እሞ ብፁዓን እዮም። ብፁዓን ክንበሃል ናይ ብፅዓን ስራሕ ክንሰርሕ ኣምላክ ብፁዓን እግዚአብሔር ይርዳእና። ብፁዕ ዝብል ዓብይ ቋንቋ እዩ። ብፁዕ ዝብል ዓብይ ትርጉም ኣለዎ። ብፁዕ ማለት ንመን እዩ ዝግብኦ? መን እዩ ብፁዕ ዝበሃል? ብፁዓን ንመን እዮም? ምእመናን ብፁዕ ምዃን ሰዓተ ይውድእን ገንዘበ ይሓትትን ንጹህ ኣእምሮ ጥራሕ ይደሊ ብፁዕ ንምዃን ብገንዘብ ዝርከብ ኣይኮነን። ብፁዕ ምዃን እቲ ገንዘብ ስሪሕኻ ክተፍሪ ጉልበትን ኣእምሮን ዝሃበካ እግዚአብሔር ምፍላጥ እሱ ዝሃበካ ገንዘብ ፈሊጥካ ኣብ መዓሉ መዓል
استعززكايو مفصال بصو يبل ناي እግዚአብሔር ሃልዎት ሓድነት ሰለስተነት ፈሊጥካ በአምልኾተ እግዚአብሔር ጸኒዕኻ ዝተዓዘዙ ሕግታት ፈጺምካ ብሕጊ ወንጌል ተመላሊስካ ስጉን በልዑን ስጉ በልዕኻ ደሞ ሰቲኻ ናይ ዘላለም ሕይወት እትወርሰሉ መንገዲ ፍቅርን የዋህነትን ትዕግስትን ሒዝካ ብፁዕ ምባል ይካል በመቀጻል ድማ ናይ መካነ ሕይወት አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ካቴድራል አማሐዳሪ መጋቢ ሚስጥር ቀሲስ ወልደ ያሬድ ምእመናን አእዛኖምን ልቦናኦምን ለኹሉ ክፉተል ይኾነስ ለመን ክቅበል ለመን ክኸልቕ ከም ዝግብኦ ክፈልጡ ይግባእ ክብሉ መልእኽቶም አማሐላሊፎም ስለዚህ የዋህነት ማለት እዩ የዋህነት ከመን ኢና ተማሂርና ናይ የዋህነት መሰረት ከመን ይመስለኩም ምእመናን ኢየሱስ ክርስቶስ ክብር ምስጋና ይጻሕየት ጎይታ ተቀራኔ ዘው ዓለ አምላኽ ተፈቅረ ሒዙ ለይን ፈልጠ ፍቅር ዝዓደለና ጎይታ من تفقري ذا عالم زي الزرع تايل مسيلكم السو كاراي تمهارو يلي تبيتا تمهارو من ايه اسمي واه انا وتهت لبي قيلي سمع لهم دم منا كريستوس بعلو على تقلص انا يواهي ما تقنع خالايخ تحوتيه كاصرها اريار ما لعلي تشويل زنبر بيتا تهون لو تحوت عالم لو ردات المصاحويه فلذي كاراي تمهارو يواهنت كاراي تمهارو تحتنا خواي تمهروا أتأنا لنقربكم الزرق قال يولبكم ينار يترايل ما تحاولنا الزرق لنا قال يولبكم ينار بمنا كاوزي وصاء برهم يصفح تلتقبلوا وتقبلهم ما أسر كل واللمبر لهم كفت الخنا أزنا شجاري صدامي لهم التخفت جزاء ما كنت فلت وياهم تايل ما كابل العالم النجار يدلني كفت زخنا جزاء كل مني أتوا بقى خذوا كفت الخنا أزني كعدس أي خفتي زقبوا أي يفلت إذني لمن قبل لني لمن خزي يقبل زي الإذن تغيره سقول كنتو يوم كنتو يلوكه خمول خنا كريستنا يلي كريستنا مرمر ما حق فلت إزولمبر ليجب كان جرى خلوا جحفة إذن خاخ تقبل أي تفقده صحفون أي تصحفه أمودات هدما اتبعال ببصو أون إساياس على ميدان براكين تزازيميو بتمساسل دما عمتاو كبر بعل أونا ገብረ መንፈስ ቅዱስ አብላዛት ብፁዕ አቡነ እንባቆም ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት ዞባ ደቡባዊ ምብራቅ ትግራይ ኣብ ዝተረኸብሉ ብድምቀት ተኸቢሩ እዩ ቅዱሳን ማንሃለው ብስም ክርስቶስ የድሕኑ ንሰብ ምስዕረፉ ምስሞቱን ብቃል ኪዳኖም የድሕኑ ሕዚ ጸወሎም ዘድሕኑ ዘለኮ እሶም ዓሪፎም ኣለዉ ሓቀ ዋላ ምስሞትካ እውን ቤተ ክርስቲያን ካሰዓ መገልኻስ ሰምዐ كدحول كأي بسجار بنوسس نزول قال بتزعت وقال صلوا كسام حزي موتاتنا تسه لمساماتنا نسه مخاناتنا ولدي ركب زي تمسجن መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ካብ ሸውዓተን አህጉረ ስብከታት ትግራይ ዝተውጻጽኡ ምሁራን ምሩቃን ነገረ መለኮት መምህራን ወንጌል መድረኽ ልዝብ መነቃቅሕን ምጥንኻርን ስብከተ ወንጌል ኣብ ዝብል ዘትዮም ቅድሚት መንፈሳዊ ዘተ ጉባኤ ብጸሎት ኣበው ሊቃነ ጳጳሳት ዝተኸፈተ እንትኸውን ብፁዕ አቡነ አረጋዊ ዋና ጸሓፊ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ብፁዕ አቡነ ሰላማ ላዕለዋይ ሓላፊ ስብከተ ወንጌልን ሐዋርያው ተልእኾን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ብፁዕ አቡነ ናትናኤል ሊቀ ጳጳስ ምዕራብ ትግራይን መካየርቲ ቤት ጽሕፈት መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይን ኣብ አዳራሽ ቤት ጽሕፈት መንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ተረኺቦም እዮም ኣብቲ መኽፈቲ መንፈሳዊ መርሃ ግብሪ ቀጻልነት ብዘለዎ ኸይዲ ሐዋርያዊ ኣገልግሎት ንዝተቐበልዎ ነላዊነት ኣጽንኦታዊ መንፈሳዊ ሐዋርያዊ ሓደራ ተባሂሎም ብፁዓን ኣበው ኣብቲ መኽፈቲ መደብ ከም ዝነበይዎ ኩሉ ምእመንና ናብታ መድሕና ዝኾነት ሓመር ዳግማይ ካብ ኣብራኸ ስላሴ እተወለድናላ ቅድስት ቤተክርስቲያን ክዓስሉን ክመላለሱን ኣገንዚቦም ብፍላይ መናእሰይ ደቅና እግዚአብሔር ኣብ ዘይፈትዎ ገብሪ ከይውዕሉ ነቢዩ ሰሎሞን ከም ዝተነበየ መክብብ 12 ቁፅሪ 1 ኹፉኣት መዓልትታት እንተይመጻ ደስ ኣየብሉን እትብለሉ ዓመታት ድማ እንተይቀረበ በመዋዕል ጉብዝናኻ ንፈጣሪኻ ዘክሮ ከም ዝበለ ደቅና እውን ንእግዚአብሔር እናሓሰቡ ክመላለሱን ኣብ ልምዓት ሕውነታዊ ፍቕሪ ፍኖተ ቅድስናን ጥበብን ነገስታት ኣብርሃዋ ጽብሃ ተላቢሶም ንክነብሩ ኣቦነታዊ ተግሳጽ ኣመሓላሊፎም ቤተክርስቲያን ዝሃበትኩም ንሕብረተሰብ ብዝግባእ መልእክትን ሓላፊነትን ብዘለዎ መልክዕ ስለ ቤተክርስቲያን ህልውና ስለ ቤተክርስቲያን ሓድነት ብኡካው ሓሊፍ ደግሞ ስለ መንእሰያት ስለ ወጣታት ዘሎ ትምህርቲ ተቐሪጹ ብዝግባእ መልክዑ ሕብረተሰብና ካብ ዘይኮነ ክኸፉ ጌጋታት ናብቲ ሓቀኛ መንገዲ ናብቲ ሓቀኛ ናይ ወንጌል ኣስተምህሮ ክኣትክእል ኣለዎ ኣብዛ ቤተክርስቲያን ሰባት ክትልውጡ ሰባት ናብ እግዚአብሔር ክነሻግር ናብ እግዚአብሔር ክነብፅሕ
زتوهاوكم سلطان مفي وقتو سلازلو ስለዚህ መንበርና ወደ ሓደ አካል እቲ ስብከተ ወንጌል ደግሞ ናይ ሁሉ ሓቂፉ ዘሎ ሓደ እዩ ስለዚህ እቲ መጀመሪያ እዚ ዝሓለፈ ዓመቱ ሚራኔራ ወድሕሪውን ሕዚ ጽቡቕ ጀሚሮም ኣለው እንኳዕ ሰላም ይባረና ያበልና هاجر سبكت مقالة مس قدام بزوهان مريم إلى بيت دناجل بيت طبا وهصانات حدنت قدام بحبار بمخان عم مقالة بيت نسات نزركا وتعرم تحق وجنات انقدوت مساحن نايمتسانا نعي مرها جبرن أكايدهم شدشتا بقابيت خل تشعي 18 عام تمرد استخايدة زي مرها جبري بعسانا رأينت هاجر سبكت مقالن بزوهان مريم إلى بيت دناجل بيت طبا وهصانات حدنت قدامن انتخون عبت مرها جبري لك سلطانات جبر سلاسي حشا مكايد سرح هاجر سبكت مقالن مقابي علاف ممر تامرات تدس أمه ولدت كيدان أمامنيت قدام بزوهان مريمن أولاد بيت مرسنفتن بركز بالو عدوماتا قايشن تاريخيهم يوم بصولت سفلما زمرها جبري ناللت الأولان ترهاريام قدس جابرييل كاتدرال بيت مرسنفت أولاد مزمران مزمور أقربهم يوم بمقصال لما بمقابي حديث سيراك جبر صادق نتوم تقرم تحقي مسألة عن تسفازهب قال إكزابير تواهبهم يو إكزابير كم حرنا أيولنا بركيق بوشتاوي أمنتكم نصبوا يقولوا من قستوون نزازو زليو يا أخلكم ينايل الساعة زيكم وديكم يهم نحرت غير لكم يلو دجزوا يصوكم معتي قربك خوني خلي بالي فلت من قصن እግዚአብሔር حدا يقول سبات ግን እግዚአብሔር ዘሾመው ተሕት እግዚአብሔር በዘም حدري نحرت وهاوهم ግን ما እግዚአብሔር ብዙሕዩ ናይ ሰብሉ ይሽተዩ ግን ሰውን بعقمو يغرታ ገይሩ بعقمو ፍታሕ ዝብ ስለዝኾነ መንግስት እግዚአብሔር حدا እንዳተባለ ይንገርሞ እግዚአብሔር አምላክ ኣብ ቀረባ ጊዜ ተፈቲሖም نحرت تغير اللهم مسير مسمح ورسل تصنبيرهم نابل معادكم كدو تباهيلهم إلا صبوغ زيناكم كنسمع أملاكنا እግዚአብሔር ቅዱስ فقاد يخوننا سناي بركات نحرت مفتاح ناس الناس زلوا صوم خوينو برهانة تنساي دما ناي تنساينا عود عمت مخنيات غيرو نحرت تغير لكم وصيهم تباهالو يغبركم مو እግዚአብሔር مساخاتكم يكون دحانو علو أبتي مرها جبري استرخبوا نعم قال هاجر سبكت مكايد سرح لك سلطانات جبر سلاسي عشبة وجنم نوتهم تعرم تحقي أبزي بيتنس أدنى برام ثاني حيت بمززام وص أنت لو تك على إكزابير كذكروا 5 جباء بمزخخار من مرار أنت خونس إكزابير بمسجان بتعجزتي كسبة 5 جباء من أختهم أحلفهم يوم وشيخ سريش للنهار 10 سنوات ما يفرن سرحتني أنا نيرا نجير اليوم كتوصيهم كم بيكم حلف فتح لهم نجرا مسوصاهم من كي ترسعني اليوم من راسعهم اسهم ግን መጻፉም እግዚአብሔር አምላክ ይተርስዕዋል ታገዳሙን ይተርስዕዋል በዓለሁም ታገዳን ተግዙ ተራድኡ ከምትቆሊና ንሐስብሞ እግዚአብሔር ይሳኻቱም ይሁን ተስተዳለው መርሃ ግብሪ ነቶም ተአረም ትሕጊ አገልግሎት ዝውዕሉ ዝተፈላልዩ መጽሐፍቲ ዝተበርከተን ትኾን ብዙሕ ናይ ምግባረ ሰናይ ስራሕቲ እና ሰርሓን ዝመጻን ከዝውን እና ሰርሓን ዝርከባ ንብዙሃን ማርያም ኢላላ ቤተ ደናግል ቤተ ጥበብ ወህፃናት ሓድነት ገዳም ሽልማት ተበርኪቱ እዩ ለሕታዊ የሆነች ገዳምና ኢላላ ሽልማት አባል የመለሉ ሽልማት እናቴ ለዘይ ወለተ ስላሴ ናይቲ ገዳም መግቢት ለሰል ተበላና ወልታይ ኢትዮጵያ ልዩ ነገርና ክብር ለስልጣናት ደብረ ስላሴ ይገለጽ ያ ماشي ومننا قدس ድንግል ማርያም ሞራል እሺ ክብረት ያለና ከዚህ ቀጥታ ላላይ ቀረመና ላይ አሞዳታ ድማ አቤት ህንጸት መቀለ ዝነበረ መርሃ ግብሪ ነቶም ተአረም ትሕጊ ናይ ምሳሕ እንግዶት ብምግባር ተዛዜሙ روحاما بزبل أرستي ببيت مرسنمت ماهدر السبهات قدسة قدسان مريم قوقسا مقالة مدرخ كينة طباب تخايدو شدشتا مقابيت خلت تشحي 18 عام تمرت عبيت كريستيان مريم قوقسا مقالة استخايدة زينا كينة طباب مدلاو بعسانا رأينت بيت مرسنمت كفل كينة طباب تخون عبتعلت بزوحاتنا كينة طباب مدلوات قريبا ميوم دينا كواتن اتا حنتي نبرت دينا من اسين ملكعا كم عم بباز سحب النبرة أبزي كيزي نيرو
ድሕሪ ቀብሪ ናይ ሰባት ኣረኣያ ንዲና ካብ ሓዘን ናብ ፍርሕን ጥርጣረን ተለወጠ ኣብ ገዛኣ ርኢኽዱ መጀመርታ መድሓኒት ዘይፈወሱ ሕማም ሕዚ ድማ ናይ ጋሻ ጥንካረ ዘይመለሱ ጦር ንሳ لا ينسى أتهمل هذا فارها أنا كانوا الجميرة سمنا يسرع لا دور ومطعم سلس نساعة تفلن أبيت سلام بيتك فقر خاجس مبالو لبي نزل رحمه كتف كميلو نكون عرفتي عاوزة قدس بيتك نسقاي بالسهازري نفسي أجزيك كسب توسدني قويتا أبزي كسبيكا العاب يصوم كاب زركوب سنابتي حمشاي سنبت دبر زيت سل عالم مفصمتان سلنا غويتانان مدحانيتنان ኢየሱስ ክርስቶስ ዳግማይ መምጻእን እንመሃረሉን እንመኻኸረሉን ዕለትዩ በዝዕለት ምኽንያት ብምግባር ድማ ሩሃማ ምሕረት ዝግብኦ ምሕረት ዝግባእ ብዝብል ርእሲ ዕለቱን እዋኑን ዝምልከቱ ዝተፈላለዩ ምድላዋት ቀሪቦም እዮም حقي سداير دري زيتك مستر زيتك زي حبل البسايد يوت أيدلون كان بلويها أبغى شو نبر الساعة ولا ونعرف على نبزل ونفرت عكاية مسويها نبر نقدر سيكون يزيرو سينا ما تريد نبر بتوسع دمنا بفلاي ناو جزرو من ملالس قطري يقول ليتي مقدسو نفرد لعلم تحت النيل نحنا مقلقلتي أتي من ملاس كنتو كيغول مملاس تزيغلو سرحنا مسقويتا ركب كلهم داقم نحسبهم حمام خايو سماي زر استاقتمي سلتا مايك تقدح نام ماي قدقوار زواردت سامراوي سبيتن استقبر الله محرتن سلاينا ديابلوس لأنا رك سبات لمسحات انت عينت ميلاتات 5 دقام زار إدراما مزمراوي من كابتوم زقربو تتكست يوم أبزي كيزي سامراويان بأيهود زتنعقو نبرو ناي زمانات صلقو نبرو مس حدا سامراوي بحدا مبلع مستاي كم رخصات يحسب سلاز نبرا كتملس دليت نقر قنت تسمس عروا بكا نسو 50 دقيقة كحسب نسو انتخونا مساي كزرارة ويدفر بلت بلبا اتروا تشكيما نابت كل قوات تزقعت أنفتي وتازغير صمء نفسها زروي نزمنات تنبيز تنقر المسيح كتركب كان استقاربت جن أي فلتت النيرة أبتنا كنت بمدلاو بركت زولو من أساس استرخب انتخون زي 5 عينت النوازي إذا استمر مرح جبريك قصل 5 جباء رئيتهم ذهب انتخون تبيت مرسل متدماء نقص علي أبقرب أوان 5 عينت مرح جبري 5 دلو حبيرو إذا قال أو لبقتوان دقيم كازي نسمع دقيم كا نابزينا يولدت بوتا زي منزع نققرو كم زحل ماي أو نفسها فسسن زي تخبركم تخاتلتي تلفزيون طباب يبرح لما عنتي حزنا لكم قريبنا زنبرنا زيناتات زوم استخاتلكم وميمسلو نيرهم لمكتتالكم ازينا مسكن وسبحات لاجزي ابيها